دروت و درہبات و سلام رژن ءِ سرچمگ ءِ مراگش ءَ سرجمیں راج ءَ دروت و درہبات و وشات گوشاں۔ من آں عبدالواحد وداریگ و منی دیم پہ دیم ءَ نندوکیں برجان بلوچ۔ دروت و درہبات و سلام رژن ءِ سرچمگ ءِ گوشداروک و چاروک منی واجہیں برات و بانکیں گوہاراں، دگنیا ءِ ہرچ ہند و دمگی ءَ جہمنند ات، وش و وشدل و وژنود بات ئے۔ واجہ برجان، چونائی ءَ ما ہر بنگپ ءِ سرا گپ جتا، ہر بنگپ مئے واسطہ نوک و کوہن بنت۔ مرچی ما پدا انچیں بنگپے ءَ کہ وانگ و زانگ ءِ بابت ءَ کہ مئے انیگیں وانگ و زانگ ءَ کہ مئے لس مہلوک ءِ ذمہ واری ءَ مارا بگوشے کہ اے ذمہ واری چی بہ بیت کہ اے وانگ و زانگ ہر جاگہ ءَ بہ بیت کہ اے لس مہلوک ءِ ذمہ واری چی انت؟ دروت و درہبات و سلام، منتوار کہ باز جوانیں بنگپے۔ لس مہلوک ءِ ذمہ واری دگہ چے بیت کن بزگے نا کہ آ وتی نیکراہ ءِ پیشونکا گوں دزبندی بکن۔ پسن ما ہنی چاریں 8، 10 سال دیم پہ اینگو ما چارگائیں کہ مئے نیکراہ ءِ پیشونکاں زاہدان ءِ اہل سنت ءِ مئے علمایاں و عالماں یک بلوچی نصابے ترتیب دات کہ اے بلوچانی بزاں مدرسہ دینیانی تہا اے وانگ و وانینگ بی اے بلوچی کتاب۔ مولانا حسین پور صاحبہ اے گوں شش عالمہ نشت یک مزنیں مدتیا اے گچین کت و اے شے اڈ کت و دین ءِ مدرسہ آناں دات۔ ما وت ہم چارتا مدرسہ دینی پیشنا۔ اے شتا ما چارتا۔ و چہبار ءِ ایشیا کہ محمد موحد ادا وانینگیں پیشنا۔ و آ چہبار ءِ مدرسہ دینیا مولوی امیری صاحب ہمے کتابا وانینگیں۔ اے دوئیں واجہ ما ہم دیوان بیتگاں۔ ما شتا مدرسہ دینیا ہمے کتاب چارتا۔ اے کتاب تہا نبشتہ ایں کہ سید ہاشمی ءِ سیاہگ رسم الخط ءَ چہ ابید بلوچی ءَ دگہ رسم الخط و سیاہگ نی۔ بزاں سید ءِ سیاہگ منتگ۔ منتگ۔ اے ہما کتاب ءِ پیشگال ءَ تو لیٹ ئے نہ، تو گندے کہ نبشتہ ایں۔ پدا دومی یک گپے اودا نبشتہ ایں کہ مولوی عبداللہ صاحب ءَ بلوچی زبان واسطہ سیاہگ بزاں رسم الخط اڈ نہ کتا۔ اے گپ ہم ہمودا نبشتہ ایں۔ و ہرچ مردمے اے ایشی ءَ چارت کن، اے کتاب ہست ایں، بلے بژن کہ ہمے واجہ موحد صاحب تو ہمدا بیتگے مئے دیوان بی۔ مارا بژن کہ کتاب نامزد ءَ اے واجہ ءَ کہ بوانیتی، بلے اے واجہ کتاب من یالا نچارتا و پہمگ وتی جاگہ ایں۔ پہمگ و زانگ و آ وتی جاگہ ایں کہ اے کتاب ءَ یک تشے ارزشت نہ داتگے، یک تشے ہوں۔ گڑا اے چونیں منگے بیت؟ منگ نہ بیتا نا، منگ نہ منتا واجکاراں۔ پدا مولوی امیری صاحب مئے چہبار ءِ، ما اے واجہ ءَ گوں ہم دیوان بیتگاں۔ اے واجہ ہوں ہمے گوشی کہ بلوچی سیاہگ مہم نے، سیاہگ تو نے، عربی ایں، فارسی ایں، بس گپ جنگ بہ بی۔ اگاں گپ جنگ مہم ایں، گڑا اے ترتیب چی واسطہ داتگے؟ اے کتاب مدرسہ دینیا بلاہیں عالماں، شش عالماں دا 2 سال، 3 سالا نشتا، اے علمی بنیاد، زانشتی بنیاد ترتیب داتا۔ ہمے سیاہگا۔ ہمے سیاہگا۔ او گڑا آہانی ہبر چو بی اے مئے مدرسہ دینی ہنی کہ کار وانگ و وانینگ بیگیں، اے واجہاں یک چلے ہوں حساب نہ کتا، اے کتاب ما تشے اثراتا نہ گندگا۔ ما اے واجہ گوں منی گند و نند بیتا، بلوچی یک لبز و گالے گیشینگا اے واجہ بے سوباں و آ کتاب ارزش نہ داتا۔ اے مئے مشکل ہے کہ ما وتی واجہ و نیکراہ پیشونکا آہاں چہ مستریں عالماں اے کار کت، بلے اے واجہاں ارزش نہ داتگ و پہ دل نہ زرتگ و نہ وانینتگ۔ واجہ برجان، لس مہلوک ءِ ذمہ واری ءِ گپ شما نیارت و نہ کت۔ جی، انی ما ہمے آ نیمگا کائیں۔ نی لس مہلوک ءِ ذمہ واری نی کئے۔ بچا ما گندگائیں کہ مئے نیکراہ پیشونکا دینی عالماں مئے بلوچی زبان ءِ کتاب دئیگ بیت، اڈ کنگ بیت، بلے اے مردماں ارزش نہ دات و رواج نہ دات و نہ وانی۔ آہاں، آیاں وت نبشتہ کت۔ وت کتگے شش عالما۔ اور مولانا حسین پور صاحب آئی مستر بیتا و آدگہ آئی ہمراہ بیتگاں واجہ۔ نی ما انی لس مالوک ذمہ واری چی ایں؟ انی لس مالوک اے کت کن کہ وتی ہمے واجہ و مردماں اولی وشے برو دستبندی بکن، پدا بگوشی واجہ بچا تو منی ہاک سرا، اے بلوچستان ہاک ایں، تو بلوچی ئے، من بلوچی آں، او تو نوشے و پوشے ورے بلوچے گا۔ اے بلوچ گوما اے ڈولیں زوراکی مکاں کہ بلوچ راج نی سرپد بیتا کہ تو نہ منی ناما زیرے، تو نہ منی دود ربیدگا زیرے، تو نہ منی سیاہگا زیرے، تو منی ہچ چیزا نہ زیرگے، نہ زیرے۔ منا ہچ تشی ارزش نہ دئے۔ و روچ پہ روچ تئی منا چہ، منی گو تئی میانجی ہمے دیری گیش بیانی۔ نی چو مہ بی ہما روچ بیت کہ لس مہلوک نی ہما حدا برسی کہ واجہ ما ہما ملا ء زکاتاں دئیں کہ نامی بلوچی ہے۔ ما ہرچ مردم، ایشی شما نام عربی نام، مئے بلوچی نام شما نہ آں۔ ما ہما مردم وتی زکات ء پترہ ء دئیں کہ آئی نام بلوچی بہ بی۔ و اگاں دگہ پرے چوشیں اڑ و جنجال مشکلے ات کہ بلوچی نام والا عالم و نیکراہ پیشونک نی، گڑا ہما مردم ء دئیگ بہ باں کہ آئی ء نیم نام بلوچی بہ بی۔ مثلاً شیر محمد، داد محمد، مولداد۔ بلے اگاں چوشیں ہم ابی گڑا؟ ہاں، ای یعنی ہما گپے کہ انگا نیتکا۔ بلے ہمے گپ منی نیکراہ پیشونک ء گوشاں کپی، شریں منی راج بلوچی نام ء ملا ء جستیں چیا؟ اے ای گوشا کپی نا، اے یک راجی ذمہ واری ہے، لس مہلوک ذمہ واری ہمیشی کہ آ ہمے گپا برو آ نیکراہ پیشونک ء گوشاں دا برسینی کو منی راجا بلوچی نام ء ملا ء شوہازیں۔ بزاں منی نام ء، نام ء کہ من گپ کتا بیتا کہ عربی نام بہ باں، بزاں ای ہبر نی منی راج ء دوست نہ بیگیں۔ او آ منی راج سرپدیں کہ من یک نصابے منا رسے بلوچی توکا، منی عالماں لکھ کہ من قبول نہ کو، من نام نہ زو، من دود ربیدگ نہ زو، منی گو راج میانجی ء دیری ہمینچو اتکا رستا، نی منی راج ء لس مہلوک یک انچیں عام مردمے ملائے شوہازیں کہ ای نام بلوچی بہ بی، من وتی زکاتی دیاں، وتی نکاح وانینگی براں، یا کہ ما یا فطرہ دیاں، یا ما ایک من نند پادا کناں۔ بلے گڑا ملا، عالم یا مفتی دگہ فتوا نہ دیاں؟ نہیں، فتوا و چیز نہیں۔ بچا اگاں زبان ارزشت دین ء نہ منتا، قرآن ء نہ منتا، قرآن ء منتا، حدیث ء تو کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم حدیث واضح ہستاں کہ اللہ ہچ پیغمبرے دیم نہ داتا کہ آ راج گورا بیت و دگہ زبانی ء گپ بکن، آ ابید چہ منی بلوچ راجے گا۔ منی ملا منی گورا منی زبان ء گپ نہ جان۔ منی نیکراہ پیشونک منی زبان ء گپ، آئی ء گپاں چہ دربرگا رند نی بس یک عربے سرپد بی، من سرپد نہ بچی گوشی۔ نہ؟ طیورها و اشجارها و ہمے حشرات الارض در حالت تقدیس و ثنایاں، من نہ زاناں واجہ۔ من زاناں اے عالم زاناں بلوچ نے؟ بلوچ ہم بے بہتی ء بچار۔ اے ایشاں ردوم زیرنت، چک اودا ننکاں بلوچ لوگا پیداگ باں۔ بلوچی رودیننت بلوچیں مات پت پہ بزگی۔ ایشاں راہ دیاں دینی، ایک وانی تو در بی اودا چہ در کے آ عربی، آ بلوچی نہیں۔ نہ بلوچ دردا زان، نہ بلوچی ناما زان، نہ بلوچی دود ربیدگا زان، نہ بلوچ زمین ڈگارے ای راستیاں سرپدیں۔ پہ منا گو آئی ء میانجی ء یک ہنچیں بلاہیں دیوالے کہ آ منا ہچ ڈول ء سرپد نہ بئیگیں۔ و ما آئی ء سرپد نہ بئیگیں۔ نی مشکل ایشیں، اگاں مئے راج بلوچ، بچا پیدائشی بلوچ راج دنیا ء، من گوشاں کہ نیکراہ ء منوگر درستاں چہ گیشتر اسلام ء منوگر بلوچ ایں۔ بلوچ فطرت ء توکا اسلام ء منوگری ہستیں۔ بلوچ شپانکے تو برو جست بکن۔ گوشی ما تئی دو پس گاریں تو چے کنے؟ گوشی منی دو پس گاریں، ما شریعت کناں۔ ارے تو زانے شریعت چی ہے؟ گوشی ما نزاناں، بلے شریعت واجہ ہر چے کا حق کن۔ نا؟ او اگاں کنٹگے پادا لگی یک ننکے منی بلوچے، گوشی اللہ، اللہ، اللہ۔ آ اللہ پیسرا گوشی۔ ادا چہ جا کہ بلوچ ہون توکیں اسلام۔ بلے ما دزبندی کناں وتی نیکراہ پیشونکاں گوں، وتی عالماں گوں۔ او منی واجہ، ترا انچو بچا کار بیتگاں، تو من نیمگا دلگوش نہ کنگا ئے۔ تو منا چہ باز دیر ئے۔ تو منا چہ باز دور ئے، من ترا چہ باز دور آں۔ نا؟ بیا منی نزدیک بئے۔ بچا تو باندا اللہ ترا جواب دے۔ تو اللہ ترا جست کت، تو تی راج منی گپ پہمیت۔ من کہ گوشتگا عربی توکا قرآن راہ دا، تو وتی بلوچ راج ء گڑا منی کلو سر کو۔ یا پیغمبر صلی اللہ علیہ وسلم گوشی منی حدیث عربی توکا اتاں، بلے گڑا تو ہمیں امت کہ منی بلوچ اتاں، تو اشا منی کلو ہمان زبان ء سر کو۔ تو پہمیتا؟ واجہ ای بیتاں عالم و مفتی و لس مہلوک ء گپ۔ نی مارا بگوشے کہ مئے سیاستدان و مئے تاجرانی ذمہ واری ہوں ہمے ذمہ واری ء گوں ہور ہوار بیت کن۔ پدا واجہ آئین سیادی گوں لس مہلوک ء نا۔ نی لس مہلوک ء سرا بیچارگے گا ذمہ واری ہنگا گیشتر ایں، اے بزگیں لس مہلوک، اے بزگیں بلوچ۔ نی اے بزگ پدا اشے کہ وتی تاجر گما دستبندی بکاں، چو من تو ہرچ بلوچے آ۔ او واجہ منی برات، تئی سرا یک راجی ذمہ واری ایشیں، تو دگہ ہچ کت نہ کنے، دگہ کت نہ کنے، تو وتی دکانے ہمے بورڈے کہ لگتا، ہمے کہ تابلوے جتا، ایشی ء بلوچی توکا نبشتہ بکاں۔ اے ہوں راجی ہزمتے کہ مردمی چم کپی، ہو بلوچ ء وتی راجی ذمہ واری ء احساس بیتا، آ مارتا آئی ء کہ منا زبانے ہا۔ اے ہمکاری و ہمکوپگی منی گما منی تاجر منی گما بایدے بکن، اے راجی ذمہ واری ہے۔ او دومی ہما سیاستدان کہ مئے شورایاں یا مئے نمائندہ آں کہ ما مجلس ء دیم دئیں، ہما مردم کہ مئے کرا ووٹ واسطہ کہ کایاں، ما آئین گما ایش دزبندی ایر بکنے، او منی واجہ، ہبر صد صدی یک نہ۔ تو منی زبان ء کارا کنے یا دیما برے، منی وانگ و وانینگ و زبان ء حق ء من گرے دئے و وت بلوچی کنے، بلوچی ء دیما برگ واسطہ منی ہمکوپگ بئے و من ترا ووٹ دیاں۔ اگہ تو نہ دئے، ما ترا ووٹ نہ دیاں، آدگہ براتا ووٹ دیاں، ہما کہ منی ہمے کارا بکن۔ مئے مال دزبندی ایں۔ آ لس مہلوک کار سنٹے گرگیں۔ اور ما وتی نیکراہ ء گوما دزبندی کنیں، ما وتی تاجر ء گوما دزبندی کنیں، ما وتی سیاستدان ء گوما دزبندی کنیں کہ وتی اے راجی ذمہ واری ء بچارے، پجا بیارے کہ بچارے باندا روچ ہمے راج پدا سرپد بی آدگہ راجاں کجام بنیاد ء دیمروی کتا، رندا ہمے ملا ء گٹا مگری، ہمے وتی تاجر ء گٹا مگری، ہمے وتی سیاستدان ء گٹا مگری۔ نا، اے یک روچے و سرپد و بی۔ اے یک روچے پاد و کئے، اے یکو زن گوکے، پسے، اے گوک پس نئے بلوچ راج۔ بلوچ راج یک سرپدیں راجے، دنیا ء ٹیکنالوجی ء انی ء پہمینتا سرپدیں۔ انی ء زاں کہ منی حیروا بدوا کایاں، پہ منا کئی دل سچگیں، کئی نہ سچگیں۔ او کئے منا چہ اشکیں، منا کار بندی، منا چہ نپ و سیت چست کن، او منی گمی ہچ پر نی۔ اے مارتا بلوچ راج سرپدیں۔ ما سجیناں گوں دزبندی کناں، او مردماں، بلوچ راج نی واب نئے، ناسرپد نئے، نی آگاہیں سرپدیں وتی ایرواہ و بدواہ زاں۔ ہدائے ناما اے راجی ذمہ واریانی ایسا مار، شما ہوں بیمارے، من ہوں ماراں، منی عالم و ملا ہوں بیماری، منی تاجری ہوں بیماری تو احساس بکن، منی سیاستدان ہوں بیماری تو احساس بکن۔ اے سجے کارا ما ہور بئیں، یک راجی ذمہ واری پیلو بیت کن، ادا بیت کن۔ اگنا اشکیں ہبر حلوا حلوا سجے روچ یکے بکن، ای دپ شیرکن نبی دا حلوا موا۔ اے منی دزبندی وتی بزگیں راجے، بزگیں وتی راج گما کہ اے کارا ما شما درو پہ ذمہ واری گما بکنیں۔ وشنام بات۔ منتوار واجہ، مئے وہد پاس ہمدا آسر بیت تو انشاءاللہ دیم رندا پدا گپ و تران کنے اے بنگپانی سرا۔ زندگ بیں، گندگ بیں۔ زندگ باتیں، گندگ باتیں۔ گوں ہمے دانکاں۔ ما شمارا اللہ گنج رحمت۔